پنجگور ءَ فورسز ءِ کیمپانی سرا ارش، فورسز ءِ ردا چار کارندہ بیران، چار ارشکار جنگ بوتگاں۔ یک فوجی افسرے ہم ٹپی بوہگ ءِ حال دیما اتکگ۔ دومی نیمگ ءَ حب ءَ ہم تراکے بوتگ۔ حالانی ردا نوشکی ءَ فورسز ءِ کیمپ ءَ شپ ءَ داں دیر ءَ تیرگواری ءِ رد برجاہ بوتگ۔ I S P R ءِ ردا دوشی ءَ سلاہ بندیں مردماں نوشکی ءُ پنجگور ءَ فورسز ءِ کیمپانی سرا ارش کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ پنجگور ءُ نوشکی ءِ ناشرکارانی ارش بے سوب کتگ ءُ راج قربانی دئیوکیں سیکیورٹی فورسز ءَ گوں ہمکوپگ اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ نوشکی ءُ پنجگور ءَ فورسز ءِ ارش بے سوب کتگ ءُ نوہ سلاہ بندیں مردم جنگ بوتگ ءُ پنجگور ءَ چار ءُ نوشکی ءَ نوہ ناشرکار جنگ بوتگ ءُ ارش ءِ بے سوب کنگ ءَ سیکیورٹی فورسز ءَ سلام پیش کناں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ گوں اپوزیشن ءَ مئے ہچ وڑیں قولبند نہ بوتگ، من ءَ بلوچستان عوامی پارٹی ءُ آئی ءِ اتحادی گل ءَ سروزیر جوڑ کتگ۔ اپوزیشن ءَ گوں 14 نکات ءِ قولبند ءِ گپانی تہا راستی نیست ءُ ہچ قولبند ءِ سرا تفاق نہ بوتگ۔ سپریم کورٹ ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ چیئرمین ءِ سیٹ ءِ سرا الیکشن کمیشن ءِ نیمگا ری پول ءِ فرمان ءِ ہلاپ کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءِ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ما لوٹیں گچین کاری پلگار بہ باں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 9.7 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 42 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 5830 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29372 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1442263 بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب دو نیمگی سیادی ءَ مہکم کن، چینی صدر 2 سال ءَ پد گوں میان استمانی راہشون ءَ گند ءُ نند کنگ ءَ اِنت۔